افسانہ۔ راسکوہ نا عشق۔ بندغ اسہ ہندنو تخلیق نا نمونہ اسے کہ دادے اگہ تینا تہہ نا ہمو نور ئنا سما تمتو، او ہر درد ئنا دوا مریک۔ ہر بندغ نا تہہ ٹی اسہ ہندنو نور اس ارے ہرا اودے ہمو کاریم نا کننگ نا کلہو ءِ ایتک۔ کنے آ ہم اسہ کلہو اس نازل مس۔ دا کلہو تنیا کنکن ءِ یا ایلو مخلوق کن ہم، ایڑان کنے سما اف۔ دا کلہو اسہ تغ ئسے نا وڑ اٹ بس۔ دا تغ دا وڑ ءِ۔ ای اسہ مش ئسے بیابان سیٹ اسہ بھلو خل ئسے نا زی آ تولوک اٹ، کاٹم کنا شیف ءِ، دا سما اف انت ئس کرینٹ کہ کنا کاٹم شیف ءِ۔ ہنداڑتون خف تیٹ کنا اسہ گڑاسے نا گرنگ نا توار بس، ہرا کنڈ آن توار برسا ئس، ہمو کنڈ آ اراٹ تو اسہ پیروس برسا ئس۔ اونا دستار بھاز بھلوس ئس۔ دا توار اونا دستار نا گرنگ نا توار ئس۔ دستار تے مش نا خل تیا کپ کپ ئس و ہچ تیٹ لوڑوک ئس۔ دا عشق انت ئسے نا ءُ؟ کنے ہچ درک اف۔ او کنا حد آ بس۔ ای اودے خل آ تولنگ کن پاریٹ تو او پارے، ورنا تولنگ تو نم تون زیب کیک۔ کنے تو دا دستار ءِ اے مش نا چٹ بڑز آ سر کروئی ءِ۔ ای پاریٹ، نے کمک تروکو کس اس اف کہ نے تون دا دستار ءِ ہرفے؟ ارے بھاز ءِ، ارے بھاز ارے، ولے شومی اٹ کنکن دا مش نا است نا مثل اٹ جوڑ مسنو۔ اٹ تا پٹیو۔ دا وخت، دا بے وخت ئنا تہو اوفتے دے چائے ہرا کنڈ آ درے۔ داڑتون وخت بھاز کم ءِ۔ ہندا ہیت ئنا کننگ تون مش نا کنڈ آ روانہ مس۔ ای کوک ترسا پاریٹ، پیرہ نی دیر ئسے اس؟ او کنے آ اسہ خرین ءُ بشخندہ اس ترسا پارے، ای راسکوہ اٹ، بدقسمت آ راسکوہ۔ کنا ورناک اینو اس جوڑ مسنو۔